السلام علیکم دوستو، میں ہاں محمد عدنان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عثمان سعودی ولاگ۔ تاں دوستو، لائٹ ویسے کینی ہئی تے لیکن جگاڑ کئی کیتے چھوٹا موٹا چارجنگ دا، کیونکہ بارش ہے، او وسدی کھڑی ہے نا، نہ پچھو۔ رات کوں بارش آ ویندی ہے، ݙینہہ کوں ول تہاکوں پتہ ہے پاݨی بھریے کھڑے ہوندے تے ول بجلی آندی کینی، گھٹ ودھ آندی ہے۔ تے دوستو، اسیں ہݨ ہیں ٹائم ویندے پئے سے ولاگ بݨاوݨ بٹھے تے۔ بٹھے دا تہاکوں نظارہ کرویندے سے تے بٹھے تے بھی کیا صورت حال ہے۔ تاں دوستو، بٹھے تے ونڄ تے بٹھے دی ویڈیو بݨیندے سے، جیڑھے مزدور شودے اٹاں تھپ تے اپݨا گزارا کریندے پن، تاں انہیں دا ݙیہدے سے کہ او آئن یا کینی آئے۔ آئن تاں انہیں the interview گھندے سے، پچھدے سے صورت حال بھی کیا نظام چلئی پن۔ تاں ڄلدے سے ہݨ بٹھے آلی طرف، تاں تہاکوں وی ݙکھیندے سے انشاءاللہ۔ اسیں بٹھے آلی سائیڈ پہنچے سے۔ اٹاں تھپیاں پن تے بارش نے اٹاں تاں خراب کر ݙتین۔ اوں توں علاوہ مزدور شودے کینی آئے۔ او مزدور ایں وجہ کول کینی آئے کہ وچ پاݨی بھریا کھڑے۔ تے ایں وجہ کول مزدور شودے کینی آئے۔ کیا پتہ انہاں دی عید کیویں گزردی ہے۔ اللہ کرے بارش رک ونڄے، دعا کرو کہ مزدور شودے جیڑھے اٹاں تھپ تے گزارا کریندن، انہیں کیتے آسانی پیش پیدا تھیوے۔ تاں ڄلدے سے تہاکوں ول ݙکھیندے سے بھی نظام تہاکوں سارا ݙکھیندے سے، تاں انشاءاللہ ول رابطہ کریندے سے تہاکوں۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے وے بٹھا چالو تھیا پئے۔ بٹھا ایویں آکھو چالو ہے تے جیڑھے بارش دی وجہ کول مزدور جیڑھے نا، او بڑے پریشان ہن کہ بھئی کیا کروں۔ ݙیکھ سڳدے وے ہر سائیڈ کول پاݨی دے تلا بھریے کھڑے ہن۔ تاں شودے او بڑے مجبور تھئے کھڑے ہن کہ روزی انہیں دی نہیں بݨدی پئی۔ تاں اے ݙیکھ سڳدے وے کہ بٹھے آلے اٹاں اپݨے سٹا کیتی کھڑے ہن۔ بارشیں دی وجہ کول کجھ ڳل ہی ڳئن تے کجھ بچیاں پئن۔ اسیں بٹھے دے نال ہک بھائی کھڑے ہن تے انہیں کول انٹرویو گھندے سے۔ تے او گھاہ شاہ کپیندے پئن اپݨے زناوریں واسطے، تاں پچھدے سے انہیں کول، انٹرویو انہیں دا گھندے سے بھی گھاہ پاݨی دے وچ او گھاہ جو کپیندے کھڑے ہن، تاں انہیں دے بارے کئی انہیں دی رائے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ کیا حال ہے بھیا، ٹھیک ہو؟ الحمدللہ بھائی جان، ماشاءاللہ، اللہ تعالیٰ دی بڑی رحمت تھئی ہے، فصلاں ساریاں موندھیاں سدھیاں تھی ڳئین۔ تہاکوں اڳلا قلعہ ݙکھاؤں تاں تساں آکھسو کیا بݨی ہے ساݙے پتے۔ ہک ہے ماڑی ماڑی فصل ساݙی، جٹ بندے ہوں، غریب بندے ہوں۔ کپر علاقہ تے کݨکاں ساریاں وچھیاں پئین، ایݙا ایݙا پاݨی ہے، اتھے ایݙا ایݙا گاج پاݨی کھڑے، مال ڈنگر تلے کھڑݨ دی جا کائنی، پاݨی پاݨی ہے ہر پاسے۔ کݙے ونڄوں اساں غریب بندے، کیا کروں نا؟ اچھا بھائی، اے تساں گھاہ جو پاݨی دے وچوں کپیندے کھڑے وے تے پاݨی دے وچ رکھدے کھڑے وے، ول ڈنگریں کوں سٹیندے وے، ڈنگر کھانے نہیں آ؟ ول لالا کیا کروں، بکھ مردے ہر شے لاندے اڳوں گاجراں جیڑھے آکھے، بکھ مردے ہر شے شودے کھا ونڄن، کیا کروں ول ہݨ؟ اساں جیویں ہݨ لائناں چ لا کے دھکے لا لا کے اٹا کھاندے کھڑے، اوویں شودے ڈنگر ہی شور مار سکا مکا پاݨی دھکا پیلی کھادی ونڄن، کیا کرن شودے ول؟ صحیح، صحیح۔ تے اے اپݨا بٹھا کݙݨ کول بند کیتی کھڑے نے؟ اے بٹھا لالا جی، اے مہینے چ ݙو پھیری، ترے پھیری چلدے، بارشاں آ ویندین، ول لوڑھ مڑ ویندے، ول ہݨ اے ہݨ تھپیر بھائی میݙے کول کھڑن تھے، شودے روزگار توں تنگ ہن، نہ کہیں پاسے نہ ݙیہاڑی ہے، اݙو ہر پاسے مہنگائی ہے، اݙو شہبازا چوتھ پاڑی کھڑے، اݙو کیا کروں نا، کیڑھے پاسے ونڄوں اساں، ݙسو بھراؤ۔ صحیح، صحیح۔ بھیا، تساں انہیں دے تاں ڳالھیں سݨ گھدیاں ہوسن، تاں انہیں اپݨا انٹرویو ݙتے، ماشاءاللہ۔ ݙیکھو ہݨ تہاݙے سامݨے حالات ہن، پاݨی دے وچ وڑ تے گھاہ وڈھیندے کھڑن، اے اپݨے ڈنگریں واسطے کریندے کھڑن، تاں کئی ایہو جیہاں نظام انہیں واسطے ہووے کہ اے تنگ نہ تھیون۔ تاں ایݙوں بھائی ٻئے ٻیٹھن، تاں انہیں کول پچھدے سے بھئی کیا ݙیہاڑ او بٹھے تے کماندن تے کیا صورت حال ہے۔ کائیں سر، ݙیہاڑ کماندے ہیں، ذلیل تے خوار نال ہیں۔ اچھا۔ بھائی جان، ٻیا کیا کروں؟ اے چوکھی اٹ تھپ ویندے وے؟ لالا، 500 تھپ ویندے ہیں۔ اچھا۔ ٻیا کیا کروں لالا؟ صحیح، صحیح۔ تے اے ول تہاکوں اٹ دا حساب ݙیندے ہوسن؟ اٹ دا حساب ݙیندن، ہݨ بٹھا بند کر کے ذلیل تے خوار نال ہیسے۔ تاں دوستو، تساں ݙٹھا ہوسی، بھائی ݙسیندے پن کہ بارشیں دی وجہ کول بٹھا بند تھیا پئے، جیندی وجہ کول کہ انہیں کوں ٻہوں تنگی تھیندی پئی ہے، کیونکہ اتوں عید آندی پئی ہے، تاں انہیں دا گزارا اتھوں چلدے۔ تاں کئی مہربانی کر تے کئی دعا شعا کرائے کہ انشاءاللہ ہݨ بارش نہ آوے۔ تاں اوں توں علاوہ ملدے سے اساں کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔